في كل سحار، من ساعة الليل والنهار، وليا وحافظا، قائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد. رب صل على محمد وآل محمد۔ صلوات باجماعت مل کے بلند۔ سیدہ بالا، بالا دی بیٹھ کھڑا، والد صاحب دی برسی دی بالا دی مجلس پیا کرویندا۔ جتنے بال بیٹھے بہترین چتی سے بندہ کاٹے والا۔ ممکن ہووے تاں بلند آواز نال۔ بڑی تعداد دے مطابق صلوات اچھی آواز نال۔ نیک حاجات مالک قبول فرمائے۔ سارے آمین نہیں آکھی۔ ہک تے دعاواں دے جلد قبول ہووݨ دی جگہ مجلس عزا۔ اڳے وی میں شاید تہاݙے وچ گزارش کر ڳیا کہ بندہ میرے مولا علی علیہ السلام کول آیا، آ کے عرض کیتی، مولا دعا منگنا قبول نہیں ہوندی، ایسا عمل ݙسو کہ میری دعا قبول ہو۔ پچھݨ والے سوال پچھا اپݨے واسطے، مولا نے جواب ݙتا آوݨ والے ہر مومن واسطے۔ علی جیسا عادل امام فرما رہیا، چاہندا کہ تیری دعا جلدی قبول ہووے، اپݨے واسطے نہ منگی کر۔ کیندے واسطے منگاں؟ مولا فرمائے، توں میرے ٻئے محب واسطے منگسیں اور اللہ تیری قبول کریسی۔ ماشاءاللہ، ڈھیر سارے جمع ہو۔ آمین دی کوشش کرو سارے۔ بے اولاد عزاداراں نوں مالک صاحب اولاد۔ مومن مخصوص بیمار ہے، مالک شفا عطا فرمائے۔ مومن مخصوص پریشان ہے، مالک پریشانی دور فرمائے۔ بانیان مجلس عزا نوں مالک وسیع تر لنگر عطا فرمائے۔ بارہویں شہنشاہ دا جلد ظہور ہووے۔ قبولیت واسطے ہک صلوات ذرا مل کے بلند آواز۔ اجازت ہے ذکر شروع کرو؟ ساریاں دی مرضی۔ اور سلامت رکھے۔ نام علی ایسا نام ہے جیندے چاوݨ دے بعد بندہ شرمندہ نہیں ہوندا۔ اور میں ڈیمانڈ نہیں کہ تساں اٹھ کے ٻولو، جتنے بیٹھے ہو چہرے تے مسکراہٹ رکھو اگر نام علی آوے۔ کوفہ دے شہر وچ بندے میرے مولا کوں تلاش کریندے ہن، اساں علی کوں ملوں، علی دا چہرہ ݙیکھوں۔ رسول خدا فرمایا ہے، چہرہ علی دا ݙیکھو تے عبادت۔ جلدی شامل ہوسو تے میں جلدی مکاؤں گا۔ چہرہ علی دا ݙیکھو تے عبادت۔ بڑے بڑے قبیلیاں دے سردار اس انتظار وچ رہندے ہن، اساں علی کوں ملوں، علی دا چہرہ ݙیکھوں۔ چہرہ علی دا ݙیکھو تے عبادت ہے، نام علی دا چاؤ تے عبادت ہے۔ مرشد، چہرہ علی دا ݙیکھو تے عبادت ہے، نام علی دا چاؤ تے عبادت ہے۔ بڑے بڑے قبیلیاں دے سردار اسے انتظار وچ رہندے ہن، اساں علی کوں ملوں۔ پتہ نہیں کتنی قیمت ݙیسو۔ زمانہ چاہندا ہئی اساں علی کوں ملوں، علی چاہندا ہا میں میثم کوں ملاں۔ مہربانی، مولا سلامت رکھے۔ جیکوں علی چاہندا ہا میں ملاں، او ہے کیسا؟ 2 منٹ باقی، زحمت تمام۔ جیکوں علی جیسا عادل امام چاہندا ہا میں ملاں، او ہے کون؟ 1 منٹ اچ سبق سݨاوݨا چاہندا۔ میثم او ہئی جیڑھا علی کوں وی منیندا ہئی، علی دی وی منیندا۔ ایݙے سوہݨے ٻول پئے ہو۔ سامݨے والے تھوڑی مہربانی فرماؤ، ذرا ہلا چلو۔ مرشد، ہتھ بھی علی دے حوالے، بس اتنا ہی مکاؤں۔ ہتھ بھی علی دے حوالے، اکھ بھی علی دے حوالے، زبان بھی علی دے حوالے۔ جیویں مولا آہدے ہن، میرے آلے پاسے ݙیکھ میرا سوہݨا، جیویں مولا آہدے ہن، اونویں کر۔ بندے دی زبان اتے چھالا ہووے نا، بندہ سوکھا نہیں ٻلدا۔ بندے دی زبان اتے چھالا ہووے، بندہ سوکھا نہیں ٻلیندا۔ کتنا ہک تساں ٻول سڳدے ہو؟ کیا کہنے ہوندے عشق دے، جیڑھا کٹی زبان نال وی آہدے علی حق۔ کٹی زبان نال وی آہدے علی حق۔ اے کھجور ݙیندا پئیں؟ جی ہاں، اس نال تیکوں پھاسی لڳسی۔ جرم میری محبت۔ اوں کھجور کوں پاݨی پیا لیندا ہے۔ کیا کروں اے؟ ڄاݨدے تاں ہو، نوکر دی زبانی سݨنا چاہندے ہو؟ کتنا ہک دیرے والے ٻول سڳدے ہو؟ مولا فرمائے، میثم، زمانہ چاہندا ہے علی ٻولے، علی چاہندا ہے میثم ٻولے۔ آخری فضائل دا جملہ۔ میرا دل ہے جو توں آپ ٻول، کیوں پاݨی پیا لیندیں؟ ہائے ہائے، ملک دے کہیں کونے چ مرشد تیرے نوکر جملہ آکھے، ماتمی تے خاموش نہیں ݙٹھا، لفظ ایندے کول سوہݨا میرے کول ہے ہی کوئی نہ۔ ہتھ جوڑ کے آہدے، مولا ہݨ اوں چوک تے کھڑ کے آہداں علی حق ہے، اوں چوک تے کھڑ کے آہداں علی حق ہے۔ کوئی کھڑدا ہے، کوئی نہیں کھڑدا، کوئی سݨدا ہے، کوئی نہیں سݨدا۔ اوں ویلے کتنا لطف آسی، زبان وی کٹی ہوسی، ہوساں وی خجی تے، ویندے بندے کوں آکھساں، رک جا، من جا علی حق دا۔ من جا علی حق دا۔ زمانہ علی کوں سنڄاݨے ہا، دھیاں علی دیاں نہ رلن۔ بݨدے اتنے، میں پڑھݨے اتنے۔ پیر مرشد ثقلین شاہ قبلہ دا حکم ہئی تے حاضری انتہائی ضروری ہئی۔ کافی سارا سفر کر کے آیا اور کافی سارا کرنا ہے۔ مرشد دعا واسطے حاضر۔ مولا تہاکوں سدا سلامت رکھے۔ ہر بھیݨ فون کر کے سݙویندین بھرا کوں، بھئی اڳے پچھے آ نہ آ، عید تے ضرور آ۔ ایویں ڳالھ یار، سرائیکی سمجھݨ آلیو، زیادہ نہ انتظار کرائی کھڑو۔ ہتھ کھول میرا سوہݨا، ݙو جملے باقی میں پڑھنے۔ اڳے پچھے آ نہ آ، عید تے ضرور۔ سال نہ آ، تیری مرضی ہے۔ ماء وی آہدی ہے، تیریاں بھیݨیں اصرار کریندیاں بھئی توں ضرور آ عید۔ ہر بھیݨ بھرا کوں عید تے سݙویندی۔ تھوڑی دیر میں اوندے ویݨ کرنے جیکوں بھیݨیں ٹورے عید آلے ݙینہہ۔ اللہ تہاݙی ہائے قبول کرے۔ اچھا، جیڑھے پچھاں ٻہہ کے ہائے پئے کریندے ہو، بسم اللہ بھائی جان۔ سوہݨی ہائے کیتی، مولا ڄاݨدے میں راضی ہاں اتنی ہائے تہاݙی۔ جیکوں بھیݨیں، مصائب خیرات ہے، اے میرے وس ہی نہیں، نہ بانی دے وس ہی۔ ایندا تعلق مخدوماں دے رومال نال۔ رومال آندے تے ہنج ڈھہہ پوندے۔ مولا ڄاݨدے۔ عام آنسو نہیں، اتنا پاکیزہ، اتنا مہنگا ہے جو مظلوم دے زخماں دا علاج۔ مولا ڄاݨدے۔ قبلہ، اللہ تعالیٰ سایہ قائم دائم رکھے۔ سرکار، مظلوم دے زخماں دا علاج، سارے زخم چھٹ ویندن، ݙو نہیں چھٹدے۔ ہک اکبر دی جوانی دا زخم۔ ہائے اچی کرنی، ہائے اچی کرنی۔ واہ واہ، ہائے کرنا۔ سارا نہیں سݨے ٻیٹھے، سوہݨی ہائے پئے کریندے رضوان۔ ٻیا بھیݨ دی۔ ناں قاسم ہے، مشہور ہلے آلا۔ ایویں تساں ہک ٻئے قاسم دا وی ذکر سݨدے ہو، او امیر قاسم ہے۔ ہے نہیں ہے؟ اے غریب قاسم۔ میری آخری میں سمجھا کے جملے آہدا رہا۔ او امیر، ایں وجہ توں امیر ہے جو اوندا بابا ہی امیر ہے۔ پتہ نہیں کتنے بندے سید ہائے کریسن۔ اے قاسم ایں وجہ توں غریب ہے، اے قیدی دا پتر ہے۔ اللہ تہاݙی ہائے قبول کرے۔ اپݨے آپ کوں حاضر رکھو، مجلس حاضر رکھو۔ سید مشہور ہلے والے، شادی تھئی ہلے، زہر ملی۔ ٻولو۔ ہݨ تے دور ہی مولا ڄاݨدے، اچھا بھی ہے، ہاں، مشکل بھی ہے۔ سید بھی آہدے جو میں سید ہاں۔ اساں امتی سادات دے ہر لحاظ نال نوکر۔ کوئی سید آوے، بندہ اٹھدا ہے، تعظیم کریندا ہے، سراندی ٻہیندا ہے۔ ہݨ سید بھی آہدے جو اساں سید ہیں، پتہ نہیں تہاݙے دل وچ میری ڳل اترسی یا کوئی نہ۔ سید بھی آہدے میں سید ہاں، ماں منہ چم کے آکھے نہ ݙسیں جو میں سید ہاں۔ بھلا او نے جیڑھے ہائے کرے، بھلا او نے جیڑھے اچی ہائے کرے۔ بسم اللہ مرشد، آنسو میں تاں نہیں چاہندا، اکھیں چ آنسو لڑ پئے، مولا تیری آنسو قبول فرمائے۔ ماں آکھے نہ ݙسیں جو میں، مصائب دے چݨ چݨ کے لفظ پیا، نہ ݙسیں میں سید۔ کوئی پچھے تاں آکھیں رلا ہویا شریف ہاں۔ میرے والے پاسے دیکھݨے میرے سوہݨا۔ رلا ہویا شریف، رلا ہویا مسافر۔ وطن دا پچھے تے آکھے بے وطن۔ غریب الوطن۔ ݙینہہ دا آرام کریں، رات کوں سفر۔ امام موسیٰ کاظم دی غربت ہی ایݙی وݙی، ست دفعہ تاں میں ایران دا زوار ہاں، قبلہ انشاءاللہ تے میں پھر ویندا پیاں ایران۔ اور دعا کرے نا مولا سارے گھن ونڄے۔ جیڑھے ایران دے زائر ٻیٹھے ہو، تساں کم از کم، تساں میرے نال ٻول کے گواہی ݙیو، ہݨ وی ایران ونڄن نا زائر، تے سالار آہدے بھئی لہو، بساں توں لہو، امام موسیٰ کاظم دے فلاں پوترے دی قبر۔ ایویں ڳالھ۔ یار تساں ہے نہیں کیتی۔ نصیب ہے نا تہاݙا اپݨا۔ ایندے کول وݙی غربت بھرا جملہ ہی کونی۔ 19 پتر، 18 دھیاں۔ یار انصاف کر کے تے ہائے بلند چا کریں۔ 19 پتر، 18 دھیاں، نہ کہیں پتر دی قبر مدینے، نہ کہیں دھی دی قبر مدینے۔ دیواراں اچ کھڑائے ڳئن امام موسیٰ کاظم دے ٻچڑے۔ سوہݨی ہائے کیتی، مولا ڄاݨدے میرا سی۔ اتنی تے ہائے کم از کم سارے۔ دیواراں اچ کھڑائے ڳئے۔ ابو بصیر نامی مومن کول مہمان تھیا۔ پہلا ݙینہہ، ݙوجھا ݙینہہ، تریجھا ݙینہہ، تیسرا دن گزرا۔ آہدے، سید آہدے، اجازت چاہساں، اتھاں رہ نہیں سڳدا۔ اتھوں گھن کے او آخری ٻیٹھے بندے تک ٻیٹھے رووݨ واسطے ہو، ایں ٹائم جو ٻیٹھے رووݨ واسطے ٻیٹھے۔ اے تے میں مزید توجہ میری اکھاں نال ودھیندے ہو تے میں لفظ آکھاں۔ تریجھے ݙینہہ بابا جی لفظ آکھݨا چاہنداں۔ تریجھے ݙینہہ آکھیس میں ونڄݨا چاہنداں۔ کیوں؟ فرمایا ترائے ݙینہہ مہمان میزبان کول رہوے، چوتھے ݙینہہ او انہاں گھر آلاں دا صدقہ کھاندے۔ چلو جیڑھے پہنچے ہو تہاݙی مہربانی، جیڑھے نیوے پہنچے ڳل کھولݨی پئے ڳئی ہے۔ تڑپ کے آہدے میں نہیں کھاندا۔ اللہ تہاݙی ہائے قبول کرے، اللہ تہاݙے آنسو قبول کرے۔ نوکری لڳ ڳئی سبیل تے، آندے ویندیاں کوں پاݨی پلاوے ہا، بالکل ویݨ دے میں نیڑے۔ آندے ویندیاں کوں پاݨی پلاوے ہا، آکھیا تساں رڄ رڄ پیوو۔ تہاݙی ہائے وی نہیں پئی آندی۔ ساݙے تسے مارے۔ پاݨی پلاوے وی ہا، رووے وی ہا۔ ابو بصیر وی رووے ہا، ݙوہیں رل کے روون ہا تے کربلا دو منہ کر کے آکھن ہا، نہیں بھلدا تیرا بھڄدے گھوڑے توں لہݨا۔ مولا ڄاݨدے میں راضی ہاں۔ ایݙی سوہݨی ہݨ ہائے کیتی وے نا۔ اے تہاݙا حق ایویں بݨدا جیویں ہݨ رلے ہو تساں۔ بسم اللہ میرا سوہݨا۔ نہیں بھلدا تیرا بھڄدے گھوڑے توں۔ ݙوہیں رل کے روون ہا۔ سید پاݨی پلاوے ہا، لوگ پیون ہا، تے آکھیا تساں رڄ رڄ پیوو، ساݙے تسے۔ ہک لفظ جلدی نال آہداں، سرائیکی بہتر سمجھدے ہو، لفظ آکھواں۔ پردیس اچ سید کوں ݙاڑھی لہہ پئی تے بھیݨاں نہ ݙٹھی۔ واہ واہ، واہ واہ، رل کے ہائے کرݨ آلے، تہاݙی ہائے مولا قبول فرماوے۔ جیڑھے ہتھ ماتم واسطے چیندے پئے، بسم اللہ میرا بھائی، میں نوکر ہاں، مت پڑھدے۔ پردیس اچ میں کیا آکھیا ہے؟ ݙاڑھی لہہ پئی بابا جی، بھیݨاں نہ ݙٹھی۔ سید جوان ہو۔ ابو بصیر نامی مومن بی بی دے سامݨے آ ٻیٹھے۔ ساݙی دھی وی جوان ہے، ہک ہک لفظ تے غور کرنا۔ ݙاڑھی ایں مسافر دی وی لہہ۔ توں آکھیں تے اپݨی دھی دا عقد اس نال کر چھوڑاں۔ ہیں مرضی آلا، منع نہیں کرے، لیکن دھی دا عقد، ایندے کول وݙی کوئی غربت ہے ݙیرے آلے؟ دھی دا عقد اوندے نال کریندے جیندی ذات دا پتہ ہی کوئی نہیں۔ او بندہ ٻیٹھا ہی کوئی نہیں مجلس، جیندی ہے نہیں نکلی۔ بی بی دے منہ تے ہتھ رکھ کے آہدا ہے، اچا نہ ٻول، کنڈ کر کے ٹردا ہے تے میکوں ستوائیں ماں۔ میں مولا ڄاݨدے، طبیعت بھی اس قابل نہیں، مگر ذکر شفا ہے۔ تساں بھی منگݨ آئے ہو، میں اکیر بھی منگݨ آیا۔ اتھائیں دو بہن سݨو، ممبر چھوڑو۔ اچھا، ایندے کول ونڄ پچھ تے سہی۔ ہائے ہائے، اے جملہ او ہے جیندے چ زندگی دا رووݨ موجود۔ بندے ہک ہک لفظ تے بھی روندے ہیں، ہک ہک لفظ۔ مولا ڄاݨدے، کئی کئی ݙیہاڑے یاد کر کے انہاں دے آنسو نہ سکدے، اے او لفظ پیا۔ وارث دا ہتھ پکڑ کے آہدی، چلو، تیݙی ڳل من ڳئی، توں لڳے ونڄ، پیار نال ایں کول پچھ، دنیا دے کہیں کونے تے تیݙا گھر ہے سہی؟ او بندہ کوئی نہیں حاضر جیندی ہائے نہیں نکلی۔ پچھے، گھر ݙسے، تے پچھ کے نہیں۔ اللہ تیری ہائے قبول کرے۔ میں دعا ݙے سکدا بزرگ۔ پچھ، کتھائیں گھر وی سہی۔ مکی میری پڑھی۔ تاریخ رکھی ڳئی، ڳنڈھ پئے ڳئی۔ جیڑھا روزمرہ دی، میں ٻہوں کوشش کر کے، ہمت کر کے، ہر عزادار کوں نہ رلا کے ہک لفظ آکھݨا چاہنا۔ آخری ٻیٹھے بندے تک عبادت چکے، ہر بندے دا آنسو نکلا۔ جیڑھا روزمرہ دی زندگی چ ایݙا سوہݨا ہئی، او سہریاں چ کیݙا سوہݨا ہوسی۔ بابا جی، میں دعا واسطے آ۔ سہرے پا کے زار و قطار روندے۔ نہیں، انج لفظ آکھ۔ بھرا دی شادی ہووے، 2 سال، 4-4 سال ہی بندے لیٹ کر ݙیندن۔ کیوں؟ بھئی بھرا ٻاہر ہے، آسی تے کریسوں۔ ایویں تے ایندے کتنے بھرا ہن؟ او یار، ہائے کرو تے میں ویݨ کراں نا۔ 18 بھرا جیڑھے ہائے پئے کرن، سہرے پا کے رونا۔ مک ڳئی میری پڑھائی۔ آسمان دیاں سہیلیاں روندا ݙٹھا ہے، نیڑے آ کے۔ لڳدا ہے سید، او مسافر کیوں روندا ہے؟ پچھا ہی؟ سݙس، ونڄو، ایکوں آکھو، کنیز پئی آہدی ہئی، توں رو نہیں۔ ہائے، جگر ٻاہر آندے ݙیرے آلیو، بندہ عزادار ہووے تے لفظ سݨے اوندی ہائے نہ آوے، میں من نہیں سڳدا۔ ونڄو اوکوں آکھ، کنیز پئی آہدی ہے، میں بابے دی منت کر کے نا شادی دی تاریخ ودھا ݙیندی۔ توں رو نہیں، وطن تے بھیݨیں ہنی تے سݙ۔ او ٻہوں وݙا امیر ہے، جیندی ہائے نہیں نکلی۔ جی کراں، میں جی کراں، میں جی کراں۔ سوہݨے آنسو آ۔ مولا ڄاݨدے سوہݨے آنسو آ ڳئے، میں راضی ہاں۔ وطن تے، بسم اللہ میرا سوہݨا، بسم اللہ۔ وطن تے کوئی، بسم اللہ بھائی جان، میں وت پڑھدا۔ وطن تے بھیݨیں ہنی تے سݙ۔ میں نہیں ڄاݨدا تہاݙے چوں کون ایں محسوس کریسی لفظ تے اوندی ہائے نکلسی۔ آ کے مستوراں آکھا، کنیز پئی آہدی ہئی، رو نہیں، وطن تے کوئی بھیݨ ہنی تے سݙا۔ امیر بندہ جیندی زبان اچ ہے نہ آسی، تڑپ کے سید آہدے، او جو آہدی ہے سݙا، میݙی کوئی ہک ہے۔ ماتم کرو، میں بیان شروع کراں۔ اللہ عباس نے تھوڑی جہی مدد، سوہݨا چلدا پئے۔ اللہ طبیعت ناساز ہے، کوشش کر کے ہک وین جیڑھے روندے تے ماتم کریندے پئے ہو۔ مک ڳئی میرے حصے دی پڑھائی، شادی ہو ڳئی۔ شادی توں بعد ہر بندہ دعا منگدا ہے کہ اللہ پتر ݙے۔ ہائے ہائے۔ میں مکاؤں ہاں، بس بالکل اتنی۔ اچھا۔ ہائے ہائے۔ دھی ایسا مظلوم طبقہ ہے جیکوں منگدا ہی کوئی نہیں۔ پہنچے میری ڳالھ؟ بزرگو، تساں درداں نال ہائے کیتی ہے، ہݨ تہاکوں شامل کر کے لفظ پیا آہدا۔ جیڑھی کہیں دی دھی ہے نا، او ہی دھی نہیں منگدی، او ہی پتر۔ تے جئیں اللہ کول منگی ہووے، اوکوں کتنی پیاری ہوسی۔ کراں پہلا میں؟ حاضر ہیوے؟ سارے حاضر ہیوے؟ مولا سلام، میں راضی ہاں۔ امام حسین بادشاہ ڄاݨدے، آنسو نکلے میں راضی۔ مولا تہاݙے اتے راضی ہووے۔ بزرگ ذاکرین دا ہک لفظ ٻیا شامل سامݨے آ کے پڑھاں سا۔ دعا دے ہتھ چاویا تے آکھیا، کوئی میݙے حصے چ ہے تے کہیں مومن کوں چا ݙے۔ میکوں دھی چا ݙے جیڑھی میری لاش تے رووے۔ اللہ نے، واہ، بڑی رقت روحانیت والی مجلس۔ بابا جی، اللہ نے دھی عطا کی۔ جس اللہ کول منگی، کیݙی پیاری۔ دھی نال پیار کردا، دھی وݙی ہوندی ڳئی، 3.5 سال دی تھی۔ میں مضمون کوں چھوڑ کے بیان کروں ہاں۔ سید دی آخری رات آئی، نوکری توں واپس ولے۔ نکے ٻال کیندے کول سمدن؟ ماواں کول۔ ایویں بھائی، ایویں نا؟ ماواں۔ سید آ کے بسترے تے ستا ہے، دھی سامݨے نظر آئی۔ بھائی ودھا کے ایہو جیہاں جملہ آکھس، میں آہدا مومن ہووے تے ہائے نہ نکلے، نہیں من سڳدا۔ ݙوہیں بھائی ودھا کے آہدے، منع نہیں کریندا جو ماں کول نہ سم، سم سہی۔ اڄ میݙے کول سم، میں چوکھا جیوݨے۔ اتنی اچی ہائے کرو نا۔ اے بندے جیڑھے ہائے کر سڳدے ہو یار، میں اڄ میݙے کول سم، میں چوکھا جیوݨے۔ دھی آئی ہے، دھی کوں آن نال لیس۔ اے جتنے مضمون میں پڑھ ڳیا نا، سب توں جیڑھی ݙکھی ڳالھ ہے ہݨ پیا پڑھاں۔ دھی کوں نا سید ہاں نال لائے۔ دھی دی پیشانی تے بوسہ ݙے کے آہدے، تیکوں پتہ ہے، میکوں ماں واسطے مونجھ آوے، میں تیکوں ݙیہداں۔ جنہاں کوں مصائب دا پتہ لڳدے، او بندے ہائے کر سڳدے۔ جی کراں، جی کراں، لکھ دفعہ پڑھاں چا، بسم اللہ۔ میکوں ماں واسطے مونجھ آوے وی میں تیکوں ݙیہداں۔ میکوں بھیݨیں واسطے مونجھ آوے وی میں تیکوں ݙیہداں۔ جے اگر پردیس اچ میں مر ونڄاں۔ تیݙی ہائے نہیں نکلی۔ دھی کوں آہدا، ویݨ کر گھنسیں۔ ٻاہیں چھٹ ڳئیاں۔ ہتھ چم کے آہدی، بابا، میݙا اتھاں کون ہے؟ آنسو آ ڳئے جی۔ پہلا ویݨ، مالکاں کول طاقت منگ کے، جتنے بیٹھے ہو، سوہݨے رو بیٹھے ہو، ہک دفعہ شامل ہو، میں ویݨ شروع کراں۔ نوکری تے آیا، آخری دیہاڑا نوکری تے آیا۔ اس مومنٹ توں گھن کے آخری کھڑے عزادار تک، اس وقت تہاݙا مہمان ہاں، حسین دا مداح خوان ہاں۔ اتنی مجلس دی ہائے نیوے نہ کیتی۔ ایں جملے تے اچی ہائے کرے، ایندے درد ایݙا وݙا ہے۔ مظفر شاہ جی قبلہ، جیکوں شربت پلائے سوں زار کھوائی۔ رل کے، رل کے، رل کے روو۔ دیواراں دے آسرے گھندا، اٹھدا ٻہندا دروازے تے آئے۔ سید آہدے، دروازہ کھول، میں کھڑ نہیں سڳدا۔ بھلا والے اچی ہائے کرو، اچی ہائے کرو۔ میں بسم اللہ میں نہ کراں، دروازہ کھول، میں کھڑ نہیں سڳدا۔ ݙیرے آلے او دھی آئی ہے، جیویں جھک آلے پاسے پاݨی آندے، دروازہ کھولیس، بابے دے منہ وچ رت نظر آئی ہے۔ ہتھ چم کے آہدی ہے، ݙسیا تیکوں کون مریندا رہ ڳیا ہے؟ واہ واہ۔ بھلا ہونے، بھلا ہونے، بھلا ہونے، ہائے کرݨ آلے۔ اے بابا ݙسیا تیکوں کئیں مارے؟ سید آہدے، ماریا کائے نہیں، مینوں زہر مل ڳئی ہے، مینوں بستر بݨا ݙے، ݙکھائے میرے آلے پاسے۔ میں آہدا رہنا بابا جی پتر ہوویا، آکھیا نہ چا سڳدا، دھی جو آئی چپ کر کے ٹر پئی ہے۔ ݙیرے آلیو، سڄیوں بݨیندے، بݨیندی ہے، کھٻیوں لپٹی ویندے، کھٻیوں بݨیندی ہے، سڄیوں لپٹی ویندے۔ آہدی ہے، بابا ایہو ارمان ہے، اڄ تیریاں بھیݨاں ہوون۔ واہ واہ، واہ واہ، سوہݨے رو پئے ہو، میں راضی ہاں بھائی، میں راضی ہاں۔ بسم اللہ، بھلا ہونے، اچھا، اچھا، میں نوکر ہاں، ایہو ارمان ہے۔ اچھا بابا، میں نوکر ہاں۔ اچھا، بسم اللہ، میں نوکر ہاں، ایہو ارمان ہے۔ اڄ تیریاں بھیݨاں ہوون، جیڑھے روندے تے ماتم کریندے پئے ہو۔ سید آہدے، میری دھی ونڄ ماں کوں سݙ آ بابا جی۔ کوئی ڳل نہیں، بسم اللہ، مولا دے عزادارو تشریف رکھو۔ میرے آلے پاسے ݙکھائے، مصائب کݙے نہیں ویندا۔ اللہ میرے سامݨے منبر تے میرا ہتھ ہے، ݙیرے آلیو۔ اے اشارہ ہوئے، جئیں اشارے تے میرے حصے دیاں مجلساں مکمل ہو ویندن۔ سید آہدے، ونڄ ماں کوں سݙ آ، دھی جو آئی، ٹردی اڳاں ہے، ݙیہدی پچھاں ہے، ٹردی اڳاں ہے، ݙیہدی پچھاں ہے۔ سید آہدے، ویندی کیوں نہیں؟ آہدی، بابا میں قدم چیندی ہاں، تیریاں اکھاں بند ہووݨ لڳ۔ ماتم ثواب ہے، ماتم ثواب ہے، ماتم ثواب ہے میرا سوہݨا۔ بسم اللہ، بسم اللہ، نوکر ہاں، بھلا ہونے، اچھا بھائی میں نوکر ہاں۔ بابا میں قدم چیندی ہاں، تیریاں اکھاں بند ہووݨ لڳ ویندن۔ رووݨ والے عزادارو، نانکی حویلی چ آئی، اماں میرا بابا پیا سݙیندے، لڳی ونڄ اوکوں آکھ ساݙا وݙا نقصان آیا، واپس ولیے۔ سید آہدے، ماں نوی آئی، بابا میری ایسی شکل بݨا، مینوں ٻولݨا نہ پووے۔ تھکݨا نہیں، تھکݨا نہیں، تھوڑا جیہاں بھائی مدد فرماوے۔ جیڑھے روندے تے ماتم کریندے پئے ہو، میرے آلے پاسے ݙکھائے، سید نے اپݨے ہتھ نال دھی دے سر اچ ریت رلائی ہے۔ جیڑھے روندے تے ماتم کریندے پئے ہو، رووݨ والے عزادارو، دھی نانکی حویلی چ آئی ہے، ایویں ماں آئی ہے جیویں جھک آلے پاسے پاݨی آندا ہے۔ رووݨ والے عزادارو، پیراں آلے پاسوں آ کھڑی ہے، ہتھ جوڑ کے آہدی ہے، ناراض تاں ہوسیں، مگر ساݙا وݙا نقصان ہویا ہے۔ قاسم آہدے، میݙے توں وݙا کیڑھا نقصان ہویا؟ آہدی ہے، سݨدا ہوسیں، ساݙا ستواں امام آئی جیندا نوکر ہاں۔ مرحبا، مرحبا، مرحبا۔ اچھا، جڑ ڳئے ہو تاں ہک منٹ کرے نا چا۔ بسم اللہ، سݨدا ہوسیں، ساݙا ستواں امام آئی جیندا نام موسیٰ کاظم ہے۔ او جینوں زہر مل ڳئی ہے، زہر دا نام ہے۔ سید آہدے، ہائے او میں غریب دا بابا۔ بابا جی، بند ہوئے جیں تے مہر لڳی ہے، بابے دا نام ہے۔ پچھاں ہٹ کے آہدی ہے، اللہ مان کر، تیرا بابا؟ سید آہدے، ہاں، میں سید ہاں، موسیٰ کاظم دا پتر ہاں۔ جیڑھے ہائے کر سڳدے ہو۔ پتہ جو لڳس، پچھاں دوڑی ہے۔ آہدی ہے، بابا میرے جتنے رشتہ دار ہن، انہاں کوں آکھ ٻاہر چلے ونڄن۔ ابو بصیر آہدے، کیوں؟ رو کے آہدی ہے، میں نونہہ موسیٰ، ہائے او کاظم دی، جیندی ماں دا ناں۔ مرحبا، اچھا، اچھا۔ جی، جی، جی۔ جی بھائی، میں نوکر ہاں، بسم اللہ۔ سوہݨی مدد فرمائی نے، میں دعا پیا لینا، بسم اللہ۔ اگر سارے ماتمی اصرار پئے کردن، بس سینہ پرا نہ کرو، تاں میں پورے سݨاواں، رووݨ والے۔ پوتا، ہک ویݨ کراں چا، مرثیہ پڑھاں چا۔ بسم اللہ، جیڑھے ہے پئے کردے ہو۔ پیو دا جنازہ اٹھے، پہلے دعا پیا کرینا، پردیس اچ کہیں دھی دا پیو نہ مرے۔ تیرے آلے آمین آکھو۔ روݨ والے عزادارو، دھی ہووے تے ٻہہ کے روندی ہے، اے ٻہوے آ، پیو ݙسدا نہیں۔ ایویں کھڑی ہے، بابا، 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 کوئی آواز نہیں آئی۔ سڄی والی ہے، بابا، کوئی آواز نہیں آئی۔ منہ چم کے آہدی ہے، دھی نال ٻول بابا، دھی نال ٻول بابا، منتاں کریندی پئی آں، اڳے توں ٻلیندا ہاویں، اڄ میں ٻلے۔ اللہ۔ نہیں، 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 ہتھ ڈھیر ہن، اٹھے نہیں۔ میرا دل ہے بابا جی، پوری محنت نال اڳلا ویݨ کراں، دوا سینہ میرا نہ کرائے۔ روݨ والے عزادارو، بھائی جان ٻولو میرے نال۔ دھیاں کیڑھے ویلے ڈھورے نال بھائی، کیڑھے ویلے ڈھیر ہوندیاں؟ جیڑھے ویلے پیو دا جنازہ اٹھے، جیݙیاں روون رکھدا تاں کوئی نہیں، مگر سیدزادی ایہو جیہاں ویݨ کیتا جو ابو بصیر کوں رکھݨا۔